سلام منی بلوچ راج۔ انچو کہ شما سرپد ئے، مرچی ادا کرکی تجابان ءَ خداداد ولد سراج ءَ کہ اغوا بوتگ ءَ، چسا سرگودہ ءَ پنجاب ءَ، ادا دھرنا ءِ نندوکیں مردمانی مرچی ادا چارمی روچ ایں کہ دھرنا ءِ سرا نشتگاں۔ گورنمنٹ ءَ اے حوالے ءَ کہ رابطہ بوتگ ءَ، آہانی گوشگ اش کہ مارا 23 مارچ ءَ تک موقع بدے، منظر عام ءَ کیت ایں۔ تو فیملیز ءِ گوما کہ گپ رپ بوت، فائنل ما ہمے فیصلہ ءَ کنگا ایں کہ 23 مارچ ءَ تک ما اے دھرنا ءَ وتی ءَ ختم کنگا ایں و آؤکیں لائحہ عمل اعلان ءَ ما وتی ءَ 23 تاریخ ءَ کنیں۔ اے یک الٹیمیٹم اے، گورنمنٹ اشی بسمجھی کہ 23 تاریخ ءَ تک اگر گونڈو منظر عام ءَ نیات، گڑا 23 تاریخ ءَ مئے دیمے قدم کہ بی آ سخت ءَ چہ سخت ترینے بی۔ بوت کاں آ ڈی بلوچ بہ بی یا بوت کاں کہ آ تربت توکا واجکارانی کیمپ ءِ دپ بہ بی یا کہ ادارہ ءِ دپ بہ بی، ما گڑا اے وڑیں جاگہے نہ بندیں کہ آئی ءَ عام مہلوک پریشان بہ بی، گڑا ما ہنچیں جاگہے بندیں کہ اے واجکارانی جند پہ سے ٹیم ءِ نانا پریشان بہ بی۔ ایشی ءَ عام یک عامیں دھمکی ءَ مہ سمجھے کہ اے مسلسل یک مذاقے گوں بلوچ ءَ بوگا ایں۔ اے یک الٹیمیٹم اے۔ پدا ایشی من دہرائیناں، 23 مارچ ءَ تک ما ٹیم کہ مارا ادارہ گوشگا بدے، ما داتگاں۔ 23 تاریخ ءِ قدم ءَ انشاءاللہ کہ سخت ءَ چہ سختری قدمے بیت۔ و ما امید کنیں کہ ہنچو کہ آہاں زبان کتا، وتی زبان ءَ پورا کناں تو 23 تاریخ ءَ چہ ساری مئے گونڈو ءَ کاراں تو مئے دستا دیاں۔ ایشی ءَ چہ علاوہ ہرچی کہ برات مئے وجہ ادا پریشان بوتگاں، گوہار مئے وجہ پریشان بوتگاں، ما آہاں چہ ہم معذرت کنیں کہ مئے وجہ بازیں ادا کہ پریشان بوتگاں، معذرت کنیں کہ تکلیف ءِ توکا ما ہم ادا بوتگیں۔ آہاں ہم مئے تکلیفی معلوماں کہ اے پہ درستانیں۔ اشاں شاباش، سپورٹ کہ چیچو آہاں کت کتا، آہاں ہم مدد کتا، ما درستانی منتا گریں۔ و پدا اے چیزا یک برے گوشیں کہ 23 تاریخ ءَ تک کہ ما الٹیمیٹم داتا، 23 تاریخ ءَ تک گونڈو ءَ منظر عام ءَ بیارے، وگرنہ 23 تاریخ ءِ اعلان مئے سکیں سختی اعلانے بی۔ شمئے منوار۔